ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئىستراتېگىيە نېمە دەيدۇ پروگراممىمىزغا خۇش كەلدىڭلار. مەن ئابدۇسالام نىياز ئۇيغۇر. بۈگۈنكى پروگراممىمىزدا بىز داۋاملىق يەنە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى بىلەن سۆھبىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندى، پروگراممىمىزغا خۇش كەلدىڭىز. خۇش بۇلدۇق. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئالدى بىلەن دۇنيادا بولۇپ ئۆتكەن مۇھىم ۋەقەلەرنى ئەسلەپ ئۆتەيلى. ئامېرىكا ئاۋازى خەۋىرىنىڭ تورىدا بىلدۈرۈلۈشىچە، خىتاي ھۆكۈمىتى ھەرقايسى تېلېگراف شىركەتلىرىدىن يانفون ئىشلەتكۈچىلەرنىڭ چىراي ئۇچۇرىنى ئېلىشنى تەلەپ قىلغان بولۇپ، 1-دېكابىردىن باشلاپ ئىجرا قىلىنىشقا باشلىغان. ئافرىقا دۆلەتلىرى ئىلگىرى كۆرۈلۈپ باقمىغان قىزىل رەقەمگە دۇچ كەلگەن بولۇپ، بارغانچە خىتايغا بېقىنىپ قېلىشقا باشلىغان. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ 2-دېكابىردىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي خوڭكوڭ مەسىلىسىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى ئەيىبلىگەن. شەرقىي تۈركىستاندىكى چەت ئەل شىركەتلىرى ئېغىر تاللاشقا دۇچ كەلدى. 2-دېكابىر، BBCنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي ئامېرىكا ئىمزالىغان خوڭكوڭ قانۇن لايىھەسىگە قارشى ئامېرىكا پاراخوتلىرىنىڭ خوڭكوڭغا كىرىشىنى چەكلەيدىغانلىقىنى ۋە ئامېرىكىنىڭ غەيرىي رەسمىي تەشكىلاتلىرىغا ئېمبارگو يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلغان. 3-دېكابىر، ئامېرىكا ئاۋام پالاتاسىدا ئۇيغۇر 2019 ناملىق قانۇن لايىھەسى 407 ئاۋاز بىلەن ئاۋام پالاتانىڭ ماقۇللۇقىدىن ئۆتتى. ئامېرىكىدا تىك توك سوتلاندى. خىتاي بىر قىسىم ئامېرىكا ئەمەلدارلىرىغا ۋىزا چەكلىمىسى قويىدىغانلىقىنى بىلدۈردى. 4-دېكابىر، ئامېرىكا ئاۋازى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئامېرىكا ئارمىيەسى باش شتاب باشلىقى بىلەن خىتاي ئارمىيەسى باش شتاب باشلىقى خوڭكوڭ پورتى توغرىسىدا تېلېفون سۆھبىتى ئۆتكۈزگەن. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ئامېرىكىنىڭ 25 پالاتا ئەزاسى خىتاي يول قويماقچى بولغان كارخانا ئىناۋەت سىستېمىسىنى جىددىي تەكشۈرۈشنى تەلەپ قىلدى. كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى خىتاينىڭ تۆھمەتلىرىنى پۈتۈنلەي ئاساسسىز دېدى. 4-دېكابىر، ناتو تۇنجى قېتىم خىتاينىڭ ئۆزىگە تەھدىت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلدى. تۈركىيە پارلامېنتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى ياڭرىدى. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ياۋروپا ئىتتىپاقى مۇدىرىيىتى 3-دېكابىر مۇزاكىرە قىلىش ئارقىلىق 5G تېخنىكىسىنى تېخىمۇ ئىشەنچلىك شىركەتتىن كىرگۈزۈش توغرۇلۇق يەكۈن چىقارغان. كانادا پارلامېنتىنىڭ ئىككى نەپەر پارلامېنت ئەزاسى ھۆكۈمەتكە خىتايغا قارشى قانۇن لايىھەسى سۇندى. خەتەر ئاستىدىكى مىللەتلەر نامىدىكى گېرمانىيە كىشىلىك ھوقۇق تەشكىلاتى بايانات ئېلان قىلىپ، چېڭ چۈەنگو قاتارلىقلارنىڭ ياۋروپاغا كىرىشىنى چەكلەشنى تەلەپ قىلدى. قازاقىستان خىتايدىن قېچىپ چىققان قازاقىستاندىن سىياسىي پاناھلىق تىلىگەن ئىككى نەپەر پاناھلىق تىلىگۈچىنى خىتايغا قايتۇرۇپ بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي ئۇيغۇرلارنى تېررورلۇق بىلەن ئەيىبلەۋاتقان بۈگۈنكى كۈندە، تالىبانلار خىتاينىڭ يالغانلىرىغا قارىتا، بىز خىتاينىڭ بۇنداق ئاساسسىز ئەيىبلەشلىرىگە قاتتىق رەددىيە بېرىمىز. بىزدە چەت ئەللىك جىھادچىلار يوق، ئۇيغۇر جىھادچىلار تېخىمۇ يوق، دېگەنلەرنى بىلدۈردى. خوش، دۇنيا ۋەزىيىتى ھەققىدە مۇشۇنچىلىك توختىلىمىز. ئەمدى دىققىتىڭلار پروگراممىمىزنىڭ داۋامىدا بولسۇن. ئافرىقىدىكى پائۇئەن تەبىئىي بايلىقلىرى ئەڭ مول بولغان دۆلەتلەرنىڭ بىرى ھېسابلىنىدۇ. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، 2023-يىلغا بارغاندا، بۇ دۆلەتنىڭ خىتايغا قايتۇرىدىغان قەرزى 25% ئاشۇرۇلىدىغان بولۇپ، 67 مىليون دوللارغا يېتىدىغانلىقى ئاشكارىلانغان. تەبىئىي بايلىقلىرى مول، ئەمما ئافرىقا قىتئەسىدىكى ئەڭ نامرات دۆلەتلەرنىڭ بىرى بولغان پائۇئەن يېڭى گۋىنېيەسى يېقىنقى يىللاردىن بۇيان بارا-بارا خىتايغا بېقىنىپ قالغان بولۇپ، خىتاي ئامېرىكا سودا ئۇرۇشىنىڭ كۈچلۈك تەسىرىگە ئۇچرىغان. گەرچە ھۆكۈمەت خامچوتىدا خىتاينىڭ قەرز سوممىسى تىلغا ئېلىنمىغان بولسىمۇ، ئەمما رويتېرس ئاگېنتلىقى بۇ دۆلەتكە ئەڭ كۆپ قەرز بەرگۈچىنىڭ خىتاي ئىكەنلىكىنى ئاشكارىلىدى. خىتاي دائىرىلىرىنىڭ يېقىنقى يىللاردىن بېرى ئىقتىسادىي ۋاسىتە ئارقىلىق ئافرىقا دۆلەتلىرىگە بولغان تەسىرىنى تېز سۈرئەتتە كۈچەيتىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئۇ بۇ دۆلەتلەرگە قەرز بېرىپ، قەرزنى قايتۇرالمىسا، ئەڭ مۇھىم مۇئەسسەسەلىرىنى قەرزگە ھېسابلاپ ئېلىپ، بۇ دۆلەتلەرنى ئۆز چاڭگىلىغا كىرگۈزۈۋالماقتا. ئۇنداقتا ئەركىن ئەكرەم ئەپەندىمدىن سوراپ باقايلى. ئۇيغۇرلار ئۇچراۋاتقان بۇ زۇلۇمغا قارىتا ئۈچىنچى دۇنيا ئەللىرى بىلەن تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر خىتاينى ئوچۇق-ئاشكارا قوللىدى ياكى ئۈن چىقارمىدى. ھەر قېتىم خىتايغا قارشى بىر ئاۋاز كۆتۈرۈلگەندە، غەرب ئەللىرى خىتايغا قارشى بىر تەرەپ بولسا، بۇ دۆلەتلەر خىتاي تەرەپ بولۇپ، خىتاينىڭ دومبىقىنى چالماقتا. بۇ ھالەتنىڭ مۇستەقىللىقىمىزغا بولغان زىيىنى قانچىلىك؟ بۇنداق ئەھۋال تەبىئىي، بۇ بىزنىڭكى داۋاغا بىر پايدىسى ئاز، ئەمما زىيىنى كۆپ بولىدۇ دەپ ئويلايمەن. ھازىرقى خىتاي بۇ دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ بولغاچقا ۋە زاپاستىكى پۇللارمۇ كۆپ بولغاچقا، نۇرغۇن دۆلەتلەرگە مەبلەغ سالالايدىغان بىر نېمە، كۈچكە ئىگە. مىسالىغا، تەرەققىي قىلغان دۆلەتلەر بولسا، بۇلارنىڭكى ئاساسىي قۇرۇلۇشلىرىمۇ 60-70 يىلدىن بېرى بۇنىڭ يېڭىلىغىنى يوق. بۇنى يېڭىلاش ئۈچۈن بىر مەنبەگە ئېھتىياجى بار. شۇنىڭغا خىتاينىڭكى بۇ مەبلەغلىرىگە ئېھتىياجى بولغاندەك، خىتاي بىلەن مۇناسىۋەتنى ياخشى تۇتۇشقا مەجبۇر ئەمدى. بۇ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرمۇ مۇشۇ ئەڭ كۆپ ئېھتىياج تۇيۇلغان ئىككى ئامىل بار. بىرسى مۇشۇ پۇل، يەنى مەبلەغ. ئىككىنچىسى بولسا مۇشۇ تېخنولوگىيە. خىتاي ئەڭ يۇقىرى تېخنولوگىيەلەرگە بەك ساھىب بولمىسىمۇ، مۇشۇ مەۋجۇت يۈكسەك تېخنولوگىيەگە ساھىب ئەمدى. ماۋۇ ئۆگىنىۋېلىپ ۋە بۇنى ئىشلىتەلەيدىغان بىر دۆلەتنىڭكى بىر سالاھىيىتى بار ئەمدى. شۇنىڭغا بۇ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتمۇ خىتايدىن مۇشۇ پۇل ۋە تېخنولوگىيە كېلەر دەپ ئۇنىمۇ ئۈمىد قىلىدۇ. بۇ تەرەققىي قىلالمىغان دۆلەتلەر، مىسالغا ئافرىقىدىكى بەزى دۆلەتلەر، بۇلار تېخىمۇ خىتاينىڭكى پۇلىغا ئېھتىياج بار. بولۇپمۇ خىتاي بۇ پۇللارنى، مەبلەغلەرنى سالغان ۋاقتىدا سىياسىي ياكى بۇ قىممەت قاراشلىرى جەھەتتىن بىر تەلەپمۇ قىلمايدۇ. بۇ دۆلەتلەرنىڭكى سىياسىي جېدەللەرگىمۇ بەك ئارىلىشىپ كەتمەيدۇ. شۇنداق قىلغان تەقدىردە، باشقا دۆلەتلەرمۇ خىتايدىن مەمنۇن قالىدۇ ھەمدە رازى بولۇپ قالىدۇ. ئەمما غەرب دۆلەتلەر مەبلەغ سالغان تەقدىردىمۇ يەنىلا بۇ ئەبەقى دېگەن قىممەت قاراشلىرى جەھەتتە بۇ خىتايغا يەنە قارشى قىلالايدۇ ھەمدە قارشى قويالايدۇ. شۇنىڭغا مىسالغا ئۆتكەندە كۆردۇق، باشتا 22 دۆلەت، كېيىن ماۋۇ غەرب 23 دۆلەت بولدى. ئۇلارنىڭ قارشىسىدا 50دەك دۆلەت بار ئەمدى. شۇ 50 دۆلەتلەرنىڭكى ئارىسىدا كۆپىنچىسى ئەمدى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر. بەزىلىرىنىڭكى پۇلى بار، ئەمما تام تەرەققىي قىلغان دۆلەتلەرمۇ ئەمەس. يەنى سانائىي جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن دەۋاتىمەن. شۇنىڭغا بۇ دۆلەتلەر خىتاي بىلەن يېقىن بولغاچقا، ئۇلارغا ئازراق بولسىمۇ بېقىنىپ قالغاچقا، ئۇيغۇر مەسىلىسىنى قوللىمىغاندەك، ئۇيغۇر مەسىلىنى خىتاينىڭ ئېغىزى بىلەن ئۇيغۇر مەسىلىسىگىمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ ئەسلىندە. شۇنىڭغا بۇ نامرات دۆلەتلەر ۋە يا بۇ ئىنسان ھەقلىرى، ماۋۇ قىممەت قاراش جەھەتتىن بىر پروبلېم بولغان دۆلەتلەر خىتايغا قارشى ئەمدى بىر ئاۋازىنى يۈكسەلتەلمەيۋاتىدۇ. بۇ ئاۋاز يۈكسەك بولمىغاندىن كېيىن، تەبىئىي بىر ئەھۋالدا ئۇيغۇرلارغىمۇ ساھىب چىقمايدۇ بۇلار. ئەمما بۇ بۇنداق كېتىۋەرمەيدۇ. چۈنكى ئەبەي سىلى بەرگەن مىسالغا ئوخشاش، بەزى دۆلەتلەرنى قەرزگە بوغۇپ تۇرۇپ، ئۇلارنى ئۆزىگە بېقىندۇرۇپ قىلىۋاتقان بىر سىياسەتمۇ بار. بۇنداق دۆلەتلەر بۈگۈن جىم تۇرغان بىلەن ئەتىگۈن خىتايغا قارشى بەلكى جىق نامايىشلار ۋە ئۆزىنىڭ ھۆكۈمىتىگە قارشى بەلكى نامايىشلارمۇ چىقىشى مۇمكىن. بۇ چىقىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز ھازىر. بەزى دۆلەتلەردە، مىسالغا، قازاقىستان، قىرغىزىستاندا كۆرۈۋاتىمىز. بۇرۇن مۇشۇ سۇدان دۆلەتلەردىمۇ كۆرۈۋاتىمىز. ھازىر ئەمدى سۇداندا خىتاي مۇشۇ نېفىت بار تەرەپ جەنۇبتا ماۋۇ رافىنە قىلىدىغان شىركەتلەر ۋە زاۋۇتلار ماۋۇ شىمالدا. ھەر ئىككى تەرەپكە مەبلەغ سالغان ئىككى سۇدان ئايرىلغاندىن كېيىن خىتاي بۇ يەردە زىيان تارتتى. ئەمما ئەبەي مەن دېگەنتىم، باشقا دۆلەتلەرنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشمايدۇ دېدىم، ئەمما ھازىر بۇ سەۋەبتىن تۈپەيلى ھەر ئىككى دۆلەتكە، يەنى ئىككى سۇدانغا ئارىلىشىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. يەنى خىتاي ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن بۇنداق ئاجىز دۆلەتلەرگە قول سالىدۇ. ئەمدى بۇ باشقا مەسىلە. ئەمما يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇر داۋاسىغا جىق بىر پايدىسى بولمايدۇ. ئەمما بۇمۇ ۋاقتىنچە بىر ئەھۋال دەپ كۆرسەك بولىدۇ. بارغانسېرى بۇ ئۇيغۇر داۋاسىنىڭكى خەلقئارادىكى تەسىر دائىرىسى كۈچلەنگەنسېرى، كېڭەيگەنسېرى، ئۇ ۋاقتىدا بەلكى بەزى دۆلەتلەرمۇ ئۇيغۇرلارنى قوللاشقا مەجبۇر قالىدۇ دەپ ئويلايمەن. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سىياسەتلىرىگە ئائىت مەخپىي ھۆججەتلەرنىڭ ئاشكارىلىنىشىغا ئەگىشىپ، چەت ئەل شىركەتلىرى قاتتىق بېسىمغا ئۇچرىدى. خەۋەرلەردە بىلدۈرۈلۈشىچە، ئىلگىرى پۇل تېپىشنى مەقسەت قىلغان ياكى خىتاينىڭ بېسىمى بىلەن شەرقىي تۈركىستانغا مەبلەغ سالغان چەت ئەل شىركەتلىرى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسىنىڭ ناچارلىشىشىغا ئەگىشىپ، شەرقىي تۈركىستاندىكى سودا پائالىيىتىنى توختاتسا، خىتاينىڭ ئاۋارە قىلىشىدىن ئەنسىرەيدىغانلىقىنى، بىراق داۋاملاشتۇرۇشنىمۇ ئەخلاق نۇقتىسىدىن قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى بىلدۈرۈشكەن. چەت ئەل شىركەتلىرىنىڭ شەرقىي تۈركىستانغا مەبلەغ سېلىشىنىڭ خىتاينىڭ بېسىمى ئاستىدا بولغانلىقى بارغانچە ئوتتۇرىغا چىقماقتا. چەت ئەل شىركەتلىرىنىڭ خىتايغا يارىتىدىغان پايدىسى زور. 2015-يىلدىن باشلاپ خىتاي باج سىستېمىسىنى ئۆزگەرتكەن بولۇپ، دۆلەتلىك باج ۋە يەرلىك باج ئىككى ئورگاننى بىرلەشتۈرۈپ، باج تاپشۇرغۇچىلارنىڭ بارلىق تاپشۇرغان بېجىنى بىۋاسىتە دۆلەت خەزىنىسىگە كىرىدىغان قىلغان. بۇلارنىڭ تاپقان پۇلى بىۋاسىتە بېيجىڭنىڭ باشقۇرۇشىدا بولغاچقا، بۇ شىركەتلەرنىڭ بېيجىڭنىڭ بېسىمىغا ئۇچرايدىغانلىقى ئېنىق. ئەمدى ئەركىن ئەكرەم ئەپەندىمدىن سوراپ باقايلى. چەت ئەلدىكى ئۇيغۇر ياشلار يېقىندا مۇشۇ چەت ئەل شىركەتلەرگە قارىتا پائالىيەت ئېلىپ بېرىشنى تەشەببۇس قىلدى. شەرقىي تۈركىستاندىكى چەت ئەل شىركەتلىرىگە مۇشۇ ئۇسۇلدا زەربە بەرسەك، سىزچە بۇنىڭ ئۈنۈمى قانداق بولىدۇ؟ بۇ ياشلارنىڭ پائالىيىتىگە قارىتا چەت ئەلدىكى ئۇيغۇر جامائىتىگە قانداق قىلىشنى تەۋسىيە قىلىسىز؟ مۇشۇ ھەقتە كۆز قارىشىڭىزنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز. توغرا، بەزى شىركەتلەر شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا ياردەم قىلغاندەك بولۇۋاتىدۇ. بەزى شىركەتلەر بەلكى شەرقىي تۈركىستاننىڭ تەرەققىياتىغىمۇ بىر پايدىسى بولۇۋاتىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ تەرەققىياتىنىڭ بۇ نېمىتىنى ئۇيغۇرلار كۆرۈۋاتامدۇ؟ بۇ باشقا بىر مەسىلە. ھەمدە بەزى شىركەتلەر، مىسالغا بۇ شەي، نېمە، گېرمانىيەنىڭ شىركەتلىرى بار. بۇ سايمېنس بار، ئۇنىڭدىن كېيىن ۋولكسۋاگېن بار. بۇلاردا ئەمدى نۇرغۇن ئۇيغۇرلارمۇ ئىشلەۋاتىدۇ بۇ يەردە. ئۇلارغىمۇ بىر ئىش تېپىپ بەرگەن بولىدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتىگە ياردىمى بولغان شىركەتلەرنى شىكايەت قىلىپ، ئۇنىڭغا ھۇجۇم قىلىپ ۋە بۇنى خەلقئارا مۇھاكىمە ۋە ياكى ماۋۇ سوتلارغا بېرىپ تىرىشسا بولىدۇ بۇنى. بۇنداق شىركەتلەر كۆپىنچە پۇلنى دەپ ئويلايدۇ. ئۇ يەردىكى بازارنى دەپ ئويلايدۇ. شۇنىڭغا بۇ ئىنسان ھەقلىرى ۋە شۇنداقلا بۇ قىممەت قاراشلىرىغىمۇ بەك ئەھمىيەت بەرمەيدۇ. ھەمدە خىتايدەك بىر دۆلەتتە ئىنسان ھەقلىرى ۋە قىممەت قاراشلىرىغا ئەھمىيەت بەرسىمۇ ئەمدى ئىشقا يارىمايدۇ. شۇنىڭغا بۇنداق بىر ئەھۋال بەزى شىركەتلەرنىڭكى ئىشىغا يارايدۇ، يەنى پايدىسىغا يارايدۇ. چۈنكى ئۇنداق ئىشلار بىلەن ئارىلاشمايمەن، پۇلۇمنى تاپىمەن. مەيلى خىتاي قانداق بىر يامان سىياسەتنى ئېلىپ بارسا بارسۇن، مەن پۇلۇمنى تاپساملا بولدى دەيدىغان بىر ھالىغا كىرىپ قالغان گەپ. بۇنداق شىركەتنى بىردىن-بىردىن ئىزدىنىپ ۋە ئۇلارنىڭكى شەرقىي تۈركىستاندا سالغان مەبلەغلىرى ۋە خىتاينىڭكى سىياسىتىگە قوشقان تۆھپىلىرىنىمۇ ھېساب قىلىپ، يەنى دەلىللەرنى توپلاپ يىغىپ، بۇنى بىر راپور، دوكلات قىلىپ، بۇنى خەلقئارانىڭكى بەزى يەرلەرگە سۇنسا بولىدۇ. مىسالغا، ئەڭ ئاددىي دېگەن ۋاقتىدا خەلقئارا ئىنسان ھەقلىرى تەشكىلاتىغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىگە دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن بۇنى ئەبەيمەن دېگەندەك مەھكىمىلەرگىمۇ بەرسە بولىدۇ. بۇ سىرتتىن بۇ خىل بېسىملار، غەربتىن ئەگەردە بىر قوللاش، دەستەك بىر ئاۋاز چىقىدىغان بولسا، مەنچە بۇ بىر ئۈنۈمى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە ياشلار بۇ ئىشقا كۆڭۈل بۆلگەن بولسا، ئۇنى ئاشۇ خەلقئارانىڭكى سەۋىيەدە، ستاندارتتا، يەنى ئۆلچىمىندە بۇنى بىر دوكلات شەكلىندە تەييارلاپ، شىكايەت قىلسا بولىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە، شەرقىي تۈركىستان خەلقىگە، شەرقىي تۈركىستان مۇھىتىغا ۋە شۇنداقلا خىتاينىڭكى سىياسىتىگە ياردىمى بولغان سەۋەبتىن تۈپەيلى تازمىنات ئىستىسىمۇ بولىدۇ، يەنى پۇل ئىستىسى بولىدۇ. بۇ پۇل بىلەن بەلكى باشقا ئىشلارنىمۇ قىلغىلى بولىدۇ. يەنى شەرقىي تۈركىستاننىڭ مۇھىتىنى، شەرقىي تۈركىستاندىكى خەلقىنىڭكى كۆرگەن زىيانلارنى تۆلەش ئۈچۈن بۇ تۆلەم پۇلىنىمۇ ئىستەش لازىم دەپ ئويلايمەن. خىتاي ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنىنىڭ توختىتىلىشى ئۈچۈن پۈتۈن كۈچى بىلەن ھەرىكەتكە ئۆتتى. 4-دېكابىر خىتاي 50 مىنۇتلۇق فىلىم ئىشلەپ، توردا كەڭ تارقاتتى ۋە بۇنى ھەرقايسى دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىگىمۇ ئەۋەتكەنلىكى بىلدۈرۈلدى. شۇنداقلا بىر تەرەپتىن دۆلەت ئىچىدىكى بارلىق ئاخباراتلىرىنى ئىشقا سېلىپ، ئامېرىكىغا قارشى تەشۋىقاتنى كۈچەيتسە، يەنە بىر تەرەپتىن ئامېرىكىدا قانۇننىڭ ئىمزالىنىشىغا قارشى پائالىيەتلىرىنى كۈچەيتكەنلىكى مەلۇم بولماقتا. خىتاي بۇ قېتىم قاتتىق تۇرۇۋېلىشنى تاللىدى. بۇ ھال بىزگە قانداق پۇرسەت ۋە خىرىسلارنى ئېلىپ كېلىدۇ؟ بۇدا مۇشۇ خىتاينىڭكى بەك، نېمە، ئەشىرى بىر شەكىلدە بۇ ئامېرىكىغا قارشى چىقىشىندىن شۇنى چۈشەنگىلى بولىدۇ، شەرقىي تۈركىستاننىڭكى ئەھمىيىتى، يەنى خىتاي ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ قانچىلىك يۇقىرى بىر ئەھمىيەتلىك بولغانلىقىنى، ئىستراتېگىيە ئەھمىيەتلىك بىر جاي بولغانلىقىنى، بىر زېمىن بولغانلىقىنى ئىسپات قىلغان بولدى. ۋە پۈتۈن دۇنياغا شۇنى دېدى، خوڭكوڭ شەرقىي تۈركىستانچىلىك، نېمە، ئەھمىيەتلىك ئەمەس، ئەمما شەرقىي تۈركىستان ناھايىتى مۇھىم. يەنى شەرقىي تۈركىستان خىتاينىڭكى ماۋۇ خەلقئارا مۇناسىۋەتلەردە يۇمشاق قارنى دەيدۇ، يەنى يۇمشاق قورسىقى دېگەندەك بىر جاي. ئەسلىندە بۇرۇنمۇ بىزمۇ جىق دەپ كەلدۇق. شەرقىي تۈركىستان، يەنى خىتاينىڭ كەلگۈسى تەييارلىق، نېمە، كەلگۈسىنىڭ تەرەققىياتىگە تەسىر يەتكۈزىدىغان ۋە خىتاينىڭكى تەقدىرىنى بەلگىلەيدىغان بىر ئورۇن بولغانلىقىنىمۇ جىق سۆزلەپ ئۆتكەن. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى بۇ قانۇننى چىقىرىشى ۋە ئەگەردە ئەمەلىيلىشىپ قالغان تەقدىردە، خىتاي بۇنىڭغا تېخىمۇ چىچاڭلىشىدىغانلىقىنى ھازىردىنلا چۈشىنىۋېلىشقا بولىدۇ. بولۇپمۇ ئەگەردە ئامېرىكا بۇ قانۇننى ئەمەلىيلەشتۈرگەن ۋاقتىدا، مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى ئىچىدە شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇر ئىشخانا دەپ ئىشخانا قۇرۇشقا بىر مەجبۇر قالىدۇ. بۇ ئىشخان شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك بەزى مەسىلىلەرنى تەقىب قىلىپ، تەھلىل قىلىپ، ئۇنى دوكلات قىلىپ، مەجلىسكە بېرىشقا مەجبۇر. مەجلىس ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا قاراپ يەنە بەزى تەلەپلەرنى قىلىشى مۇمكىن. يەنى بۇنداق دېگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن شۇغۇللىنىدىغان ئامېرىكا ھۆكۈمىتىدىن بىر كانال ئېچىلدى دېگەن گەپ. يەنى 24 سائەت بويىچە شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىك ھەر قانداق ئۇچۇرلار، ھەر قانداق بىر قىيىنچىلىقلارنى مۇشۇ ئەبەقە دېگەن ئىشخانا بىلەن ئالاقە قۇرۇپ قىلغىلى بولىدۇ. ئەمدى بۇ ئەگەردە مۇشۇنداقلا ماڭىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاي تېخىمۇ بۇ قانۇنغا قارشى چىقىدىغان ئىشلارنى قىلىشى مۇمكىن. بەلكى بولماسلىقى مۇمكىن، ئەمما خىتايمۇ قوپۇپ مۇشۇ قىزىل، ماۋۇ ئىندىئانالارغا قارشى بەلكى قانۇن چىقىرىمەن دېيىشىمۇ مۇمكىن. ئۆز ۋاقتىدا خىتايمۇ مۇشۇ 95-96دا تايۋان كىرىزىستىن كېيىن تايۋانغا قارىتا بىر قانۇن چىقارغان. يەنى ئامېرىكا ئىچكى قانۇن چىقارسا، بىزمۇ چىقىرالايمىز دەپ. بەلكى خىتاي ئاشۇنداق بىر ئىشلارنى قىلىشى مۇمكىن. ئەمما چوقۇم بىر، نېمە، قارشى چىقىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بۇنداق بىر قانۇن چىقىپ ۋە قانۇنغا قارشى بىر تەدبىر ئېلىش ۋە يا قانۇنغا قارشى بەزى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشى داۋانىڭكى ۋە ئۇيغۇر مەسىلىسىنىڭ خەلقئارادىكى ئورنىنى تېخىمۇ كۈچلەندۈرىدۇ، تەسىر دائىرىسىنى تېخىمۇ كۈچلەندۈرىدۇ، داۋانىمۇ كۈچلەندۈرگەن بولىدۇ. بۇ جەھەتتىن دېگەن ۋاقتىدا ئەمدى خىتاينىڭكى ئىنكاسى شۇنداقلا داۋانىڭ يۈكسىلىشىگىمۇ بىر قوشۇمچە بىر پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن. خىتاينىڭ ئىمزالانغان خوڭكوڭ كىشىلىك ھوقۇق قانۇنىغا كۆرسەتكەن قارشىلىقىغا قارىغاندا، تېخى ئىمزالانمىغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنىغا كۆرسەتكەن قارشىلىقى تېخىمۇ قاتتىق بولۇۋاتقىنىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭ سەۋەبى نېمىدۇ؟ ئەسلىندە بۇنى ھەممە ئادەم ھەيران قېلىۋاتىدۇ. ئەسلىندە خوڭكوڭ مۇشۇ مەۋجۇت قانۇنى بىلەن، يەنى خوڭكوڭ ئاساس قانۇنغا باغلانغان تەقدىردە، خوڭكوڭ نۇرغۇن دۆلەتلەر بىلەن، مىسال، ئەنگلىيە، ئامېرىكا بىلەن بىۋاسىتە تىجارەت قىلالايدىغان، بىۋاسىتە دىپلوماسىي مۇناسىۋەتلەرنى داۋام قىلالايدىغان بىر ھالدا ئىدى. ھەمدە خوڭكوڭنىڭكى ئالاھىدىلىكى، ھەمدە بۇرۇنمۇ دېگەن، مۇشۇ فىنانس، يەنى پۇل مۇئامىلىسى ۋە تىجارەت مەركىزى بولغاچقا، بۇ دۇنياغا ئوچۇق بىر يەرتى. شۇنىڭغا بۇنداق بىر خوڭكوڭنىڭكى سالاھىيىتىگە ئىگە بۇنداق بىر خوڭكوڭ خىتايدىن ئايرىلىپ كېتىشى تېخىمۇ ئاسانراق كۆرۈنۈۋاتىدۇ. چۈنكى دۇنيا بىلەن بىر نېمە، زىچ مۇناسىۋىتى بار. ئەمما شەرقىي تۈركىستان ئۇنداق بىر سالاھىيىتى يوق. ئۇنداقتا نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستانغا بۇنچىلىك قاتتىق چىقىشقا، يەنى چىڭ چىقىشقا يەلكەندى دېگەندە، مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئارقىسىدا ئەگەردە باشقا كۈچلەرمۇ ئارىلىشىدىغان بولسا، شەرقىي تۈركىستان قولدىن چىقىپ كېتىشىنىڭكى ئېھتىمالىنى ئويلىغان بولسا كېرەك دەيمەن. چۈنكى تارىختىمۇ مەيلى 33تىكى جۇمھۇرىيەت بولسۇن، 33تىكى جۇمھۇرىيەتتىن ئەۋۋەل ژاپونىيە شەرقىي تۈركىستاندا بىر پادىشاھلىق قۇرىمەن دېيىشى بولسۇن ۋە شۇنداقلا 44تىكى جۇمھۇرىيەتنىڭكى ئارقىسىدىكى سوۋېتلەر بىرلىكى بولسۇن، ھەتتا 1949 4-ئايلاردا ئامېرىكىمۇ شەرقىي تۈركىستاندا مۇسۇلمانلار بىرلىكتە بىر دەۋلەت قۇرۇشنى پىلانلىغان ئەھۋاللار بار. ئۆز ۋاقتىدا مۇشۇ شەرقىي تۈركىستان قولدىن چىقىپ كېتەرمىكى دەپ گومىنداڭ ھۆكۈمىتى بەك قىينالغانتى. بۇ 1950نىڭ ئاخىرىدا ماۋنىڭكى بۇ ستالىن بىلەن كۆرۈشۈشى ۋە 1950نىڭكى 1-ئايلارغىچە بۇلارنىڭ ئارىسىدىكى بۇ جېدەللەر، شەرقىي تۈركىستان، يالغۇز شەرقىي تۈركىستان ئەمەس، ھەمدە مانچۇرىيە مەسىلىسىمۇ بار. يەنە شەرقىي تۈركىستان مەسىلىسىندىمۇ ماۋنىڭكى بىر قىيىن، بۇ مەسىلىگە قارىتا بىر قىيىنچىلىققا ئۇچرىغانلىقىنى خىتايلار، مەيلى گومىنداڭ خىتاي بولسۇن، مەيلى گۇڭسەنداڭ خىتاي بولسۇن، ھەممىسى بۇنى بىلىدۇ. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن بىرلىكتە سىرتتىكى كۈچلەرنىڭ ئارىلىشىشى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تېخىمۇ ھەل قىلالمايدىغان بىر ھالغا كېلىشى مۇمكىن. ھەمدە خىتاي ھازىر جاھانگىر دەۋلەت بولىمەن دەپ، ئۇنىڭ ئاساسىنى قۇرۇش ئۈچۈن ئىقتىساد ۋە تىجارەت بىلەن باشلىغان بۇ بولسا يېڭى يىپەك يولى پروژىسى ئەمدى. بۇ پروژېكتنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭكى ئورنى ناھايىتى مۇھىم. ئەگەر شەرقىي تۈركىستاندا بىر مۇقىمسىزلىق داۋام قىلىدىغان بولسا، خىتاينىڭ بۇ يىپەك يولى پروژىنىڭ بىر قانىتى سۇنغان بولىدۇ. بۇ ئەگەردە سۇنسا، خىتاينىڭ كەلگۈسىگە يامان چوڭ بىر تەسىر يەتكۈزىدۇ دەپ ئويلايمەن. ئەمما خوڭكوڭنى دېگەن ۋاقتىدا، خوڭكوڭ ئاشۇ بۇرۇنمۇ شۇ خەقنىڭ قولىدا بولغاچقا، ئەگەردە يەنە بىر خەلقئاراۋى مۇنداق بىر شەھەرگە ئايلانسىمۇ، خىتايدىن ئايرىلالمايدىغاننى بىلىدۇ. چۈنكى خوڭكوڭ خىتاي بازىرى بولمايدۇ. ئەمما خىتايمۇ خوڭكوڭنى بانا قىلىپ دۇنياغا ئېچىلىدىغان بىر ئىشىك، بىر دەرۋازا دەپمۇ كۆرىدۇ. شۇنىڭ شەرقىي تۈركىستان ئەگەر قولدىن چىقىپ كەتسە، بىر ئىستراتېگىيەلىك بىر زىيان پەيدا بولىدۇ. ئەمما خوڭكوڭنى يىتىرىپ قويۇشىنىڭ ئېھتىمالى تۆۋەن دەپ كۆرگەچكە ۋە ئۇنىڭ يېرىگىمۇ شاڭخەينى كۈچلەندۈرۈپ يادا شېنجېننى كۈچلەندۈرۈپ، ئۇنىڭ خوڭكوڭنىڭكى يېرىنى ئالالايدىغان، يەنى بۇ ئەبەقىدە دېگەن بۇ سالاھىيەت يېرىنى، ئورنىنى ئالالايدىغان يەرنى يېتىشتۈرۈش ۋە يا بۇنى پەيدا قىلىش بىلەن بىرلىكتە، بەلكى خوڭكوڭنىڭكى ئەھمىيىتىنىمۇ بىراز ئاجىزلاشتۇرۇپ، يەنە ئۆزىگە باغلىيالايدىغانغا ئىشەنچلىكى بولغاچقا، مۇشۇنداق بولدى دەپ ئويلايمەن ئەمدى. ناتو تۇنجى قېتىم خىتاينى ئۆزلىرىگە خىرىس دەپ ئېلان قىلدى. بۇنداق ئېلان قىلىشتىكى ئاساس نېمە؟ ناتونىڭ بۇندىن كېيىنكى خىتاي سىياسىتىنىڭ يۆنىلىشىنى بىزگە بىر ئانالىز قىلىپ بەرگەن بولسىڭىز. ھەممىمىز بىلىمىز، ناتو تەشكىلاتى مۇشۇ ئامېرىكا، ياۋروپا دەۋلەتلەرنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداش ئۈچۈن قۇرۇلغان. ھەمدە ھېچبىر دەۋلەت مۇشۇ ئۆز ئالدىغا قوراللارنى كۈچلەندۈرۈپ ۋە جەڭ ئېچىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ۋە مۇشۇ تىنچلىقنى قوغداش ئۈچۈن قۇرۇلغان. ئەمما سوۋېتلار ئىتتىپاقىمۇ مۇشۇ ناتوغا ئوخشايدىغان بىر تەشكىلاتنى قۇرۇپ چىقتى ئەمدى، ۋارشاۋا پاكتى دەيدىغان. سوغۇق جەڭ تۈگىگەندىن كېيىن بۇ ۋارشاۋا پاكتىمۇ تۈگىدى ئەمدى. ئۇ تەشكىلاتمۇ يوقالدى. شۇنىڭ بىلەن بۇ ناتو يالغۇز قالدى ئەمدى. چۈنكى سوغۇق جەڭ بويىچە ناتونىڭكى نىشانى سوۋېتلار ئىتتىپاقى ۋە ئۇنىڭكى يانداش دەۋلەتلىرى ئەمدى. ئەمما بۇ خەتەرلىك ئوتتۇرىلىقتىن يوقاپ كەتكەندىن كېيىن، ئەمدى يوقالغاندىن كېيىن، ئەمدى ناتونىڭكى نىشانى نېمە بولدى ئەمدى؟ نېمىنى قوغداش لازىم دېگەن مەسىلە چىقىدۇ بۇ يەردە. شۇنىڭغا بۇ ناتو مۇشۇ سوغۇق جەڭ تۈگىگەندىن كېيىن، ناتو دەۋلىتىنىڭكى، ناتو تەشكىلاتىنىڭكى ھېلىقى كېڭىيىش سىياسىتىنى باشلىدى بۇ. 96دا بۇنىڭ پىلانلىرىنى مۇشۇ شەرقىي ياۋروپالارغا مۇشۇنداق كېڭىيىپ ماڭغان ۋە ئۇنىڭ بىلەن ئوخشاشلا مۇشۇ ياۋروپا بىرلىكىمۇ كېڭىيىپ ماڭغان. بۇ بولسا رۇسىيە فېدېراتسىيەنى راھەتسىز قىلغان ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ يۇگوسلاۋىيە دەۋلىتىنىڭ چۇگۇلۇپ كېتىشى ۋە بۇ يەردە بىر قايلامقان تىنچسىزلىق ۋە مۇقىمسىزلىقلارنىڭ چىقىشى، ناتو بۇ يەردە بىر رول ئويناشقا تىرىشتى. كېيىن شۇنىڭ بىلەن ئافغانىستان دەيمىز، ماۋۇ ئىراق دەيمىز، بۇ يەردە بىر جەڭدىمۇ ناتو قوشۇنلار بۇنىڭغىمۇ ئارىلاشقان بولدى ۋە شۇنىڭ بىلەن ناتونىڭكى نىشانى خەلقئاراۋى مۇنداق تېررور تەشكىلاتلىرىغا قارشى بىر نىشاننى تاپقان بولدى. ئەمما مۇشۇ ھازىرقى ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ سايلىنىپ چىققاندىن كېيىن، 2017نىڭ ئاخىرىدا مىللىي خەۋپسىزلىك ستراتېگىيە ھۆججىتىنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭدىن كېيىن 2018نىڭ 1-ئايدا مىللىي مۇداپىئە ستراتېگىيە ھۆججىتىنى ئوتتۇرىغا قويدى. بۇ ھۆججەتلەردە بىر سىياسىي ئۆزگىرىش بار. بۇ بولسا بۇنىڭدىن كېيىن تېررورىزمگە قارشى جەڭ قىلىشنىڭكى بىر ئەھمىيىتى قالمىدى ۋە بۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە چېقىنىدىغان ۋە ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە زىيان بېرەلەيدىغان دەۋلەتلەر بولسا مۇشۇ رۇسىيە ۋە خىتاي. رۇسىيە بولسا مۇشۇ يېقىن بىر تەھدىت، خىتاي بولسا ئۇزۇن مۇددەتلىك بىر تەھدىت. شۇنىڭغا خىتاي بىلەن بۇ ئېچىشىش، رىقابەت قىلىش ئۇزۇن مۇددەت داۋام قىلىدۇ دەپ مۇنداق ئوتتۇرىغا قويغان. يەنى ئامېرىكىنىڭكى بۇ سىياسىتى ئۆزگەرگەندىن كېيىن، ناتونىڭكىمۇ سىياسىتى ئۆزگىرىشكىمۇ توغرا كېلىدۇ ئەمدى. چۈنكى ناتونىڭكى ئەڭ چوڭ دەۋلەت ھەر جەھەتتىن دېگەن ۋاقتىدا، ھەربىي تېخنولوگىيە بولسۇن، سالغان مەبلەغ بولسۇن ۋە قېتىلغان ئەسكەرلەرنىڭ سانى بولسۇن، ھەر جەھەتتىن بىر ئۈستۈنلۈك بار. شۇنىڭغا ناتونىمۇ مۇشۇ ئەۋەقى دېگەن ئىككى تەھدىتكە قارشى ئېلىپ بېرىشنى ئامېرىكا خالىغان. شۇنىڭغا ناتونىڭكى، ناتو تەشكىلاتىغا قېتىلغان دەۋلەتلەرنىڭكى كۆپ بىر قىسمى ھازىر مۇشۇ شەرقىي ياۋروپادا رۇسىيەنىڭكى ئۇكرائىنانى تەھدىت قىلىشى ۋە قىرىمنى ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋېلىشىغا قارشى ھازىر ھەر خىل ھەربىي مانېۋرانى ئېلىپ بېرىۋاتىدۇ، دىپلوماسىي بېسىم ئىشلىتىۋاتىدۇ، ئېكونومىيە ئامبارگو، جازالاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمدى بۇ رۇسىيەدىن باشقا خىتايمۇ بىر نىشان دەپ كۆرسەتكەچكە، ئەسلىندە مۇشۇ ناتو مۇشۇ 4-5 يىل ئەۋۋەل مۇشۇ خىتاينىڭ يارىتىدىغان، دۇنياغا يارىتىدىغان مۇشۇنداق تەھدىتلەرنى تەسبىت قىلغانتى. ئەمما ئۇنى ئوچۇق بۇنداق بىر سىياسەتكە ئايلاندۇرمىغان. ۋە بۇدا ئەمدى بۇنى ئوچۇق ئاشكار دېيىشكە باشلىدى. خىتاينى بىر مەيدان ئوقۇيدىغان بىر دەۋلەت دەپ كۆرگەچكە، ۋە شۇنداقلا خىتاينىڭكى يېيىلىپ ناتو دەۋلەتلەرگە قاراپ كېلىۋاتقاچقا، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ناتو دەۋلەتلىرى بىرلىكتە بىر خىتايغا قارشى بىر سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم دەپ ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. يالغۇزلا ناتو ئەمەس، ئەسلىندە مۇشۇ خەلقئارادا ھەر 2-ئايدا گېرمانىيەنىڭ ميۇنخېندا ئېچىلىدىغان خەلقئارا خەۋپسىزلىك كونفېرانسى بار. بۇ كونفېرانستىمۇ كېيىنكى يىللاردىمۇ مۇشۇ خىتاينى مۇشۇنداق بىر تەھدىت دەپ كۆرۈپ، جىق مۇزاكىرىلەرنى قىلغان. مىسالغا، 2017دە بۇنى ئوچۇقلا بىر دوكلاتنى ئېلان قىلغان. بۇ دوكلاتتا ئەمدى غەرب ئاجىزلاۋاتىدۇ، خىتاي كۈچلىنىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە دۇنيادا جىق ئۆزگىرىش بولىدۇ. بۇ ئۆزگىرىشكە قارشى غەربلىكلەر تېخى بۇنىڭغا تەييار بولمىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، ئەمدى قانداق قىلىمىز دەپ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. كېيىنكى يىللاردىمۇ مۇشۇ خىتاينىڭكى ياراتقان سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، مۇشۇ تېخنولوگىيە جەھەتتىن، ئىستىخبارات جەھەتتىن ياراتقان مۇشۇ خەتەرلىكلەرنى ھەممىسىنى مۇشۇ بىردىن بىردىن قويۇپ، بۇنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ مۇزاكىرە ۋە مۇھاكىمە قىلىۋاتىدۇ. مىسالغا، يەنە بىر مۇشۇ خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك بىر يىغىن بار. بۇ بولسا مۇشۇ ھەر يىل مۇشۇ 2009دىن بېرى ھەر يىل مۇشۇ كانادادا ئېچىلىدىغان خالىفېكس خەۋپسىزلىك يىغىنى دەيدۇ بۇنى. بۇنىڭغا ئەمدى مۇشۇ ھەربىي ۋە ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەر قېتىلىدىغان بىر يىغىن. بۇ يەردىمۇ مىسالغا 2009دىن ئېتىبارەن خىتاي يۈكسىلىۋاتىدۇ، ئۇ نېمە ئىش قىلماقچى دەپ تېمىدىمۇ بىر نېمە سېكسىيون، يەنى بىر كىچىك يىغىنمۇ ئورۇنلاشتۇرغان. ۋە ئۇ كۈندىن بۈگۈنگىچە، بولۇپمۇ بۇ يىلدا ئۇيغۇرلارغا قارىتىلغان بۇ بېسىم، بۇ زۇلۇم ۋە ياراتقان بۇ تەسىرلەر خەلقئارادا، بۇنىمۇ بىر تېما قىلىپ، ئۇيغۇر مەسىلىسىنىمۇ بىر تېما قىلىپ مۇزاكىرە قىلىۋاتقاننىمۇ كۆرۈۋاتىمىز. يىغىپ كەلگەن چاغدا غەرب دۆلەتلەرنىڭكى مۇشۇ خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك، مەيلى بۇ تەتقىقات مەركىزى بولسۇن، مەيلى think tank بولسۇن، مەيلى ئەبەي مەن دېگەندەك ئاشۇنداق يىغىن، كونفېرانس بولسۇن، بۇلار ھەممىسى خىتاينىڭ كەلگۈسىندە غەرب دۆلەتلەرگە زىيان بېرەلەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمما خىتاينىڭ تېخى بۇ باشقا دۆلەتلەر بىلەن مۇنداق بىر خەۋپسىزلىك بىر تەشكىلاتنى قۇرالمىدى تېخى. چۈنكى خىتاينىڭ قوشنا دۆلەتلەر بۇنىڭغا قېتىلغىنى يوق. بىر نېمە مۇھاكىمە بىر يىغىن بار. بۇ بولسا ھەر يىل سىنگاپوردا 6-ئايدا ئېچىلىدىغان بىر ئاسىيا پاسىفىك خەۋپسىزلىك يىغىنى بار. ئەمدى ئۇ يەرگە خىتاي قېتىلىدۇ، ئامېرىكىمۇ قېتىلىدۇ، جىق دۆلەتلەر قېتىلىدۇ، ئەمما ھەر يىلى مۇشۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىندىكى جېدەللەر، تالاش-تارتىشلار يۈز بېرىۋاتىدۇ. ئەسلىندە بۇ مۇنبەر ئىككى دۆلەتنىڭكى خەۋپسىزلىك جەھەتتىكى بىر-بىرسىگە بولغان گۇمانلىقنى يوقىتالمايۋاتىدۇ. ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىندىكى بۇ خەۋپسىزلىك گۇمانى سەۋىيەسى يۇقىرى. چۈنكى بۇنىڭ ئىسمىنى ئىستراتېگىيە ئىشەنمەسلىك دەپ ئىسىم بېرىلدى ھازىر. يەنى بۇ ئىشەنمەسلىكنى ھەل قىلالمىغۇچە، خەۋپسىزلىك جەھەتتە خىتاي بىلەن ماۋۇ ئامېرىكىنىڭ ئارىسىندىكى بۇ گۇمانلىقلار داۋام قىلىدۇ. ئەگەردە بۇ داۋام قىلغانسېرى كرونىك بولۇپ قالسا، يەنى ھېلىقى ئۇزۇن داۋام قىلىپ قالسا، ۋاقتىدا يالغۇزلا بۇ خەۋپسىزلىكتە ئەمەس، قالغان سىياسىي، ئىقتىسادىي، تېخنولوگىيە، قورال ۋە شۇنداقلا بۇ قىممەت قاراشلىرى جەھەتتىمۇ بۇنداق زىددىيەتلەرمۇ كۆپىيىدۇ. ئۇ ۋاقتىدا ئەمدى ئىككى دۆلەتنى ياراشتۇرۇپ قويۇش ھېچبىر دۆلەتنىڭ قىلالايدىغان ئىشى بولمايدۇ ئەمدى. بۇ قىلالمايدۇ ئەمدى بۇنى. شۇنىڭغا بۇ ھازىردىن باشلاپلا بۇنىڭ ئالدىنى ئالايلى دەپ نۇرغۇن مۇشۇ مۇتەخەسسىسلەر ئوتتۇرىغا چىقىپ يېزىۋاتىدۇ، گەپ قىلىۋاتىدۇ، ئەمما يەنىلا شۇنچىلىك مۇتەخەسسىسلەر دەيدۇ، خىتاي بىلەن بەرىبىر كېلىشەلمەيمىز، چىقىشالمايمىز. ئۇنىڭدىن ئاشۇ ئۇيغۇرلارغا، تىبەتلەرگە، خوڭكوڭلار، تايۋان دېگەندەك يەرلەرنى قوللاپ تۇرۇپ، خىتاينىڭ مەركىزىي كۈچىنى ئاجىزلاشتۇرۇش. ئەگەردە پۇرسەت بولسا، مىسال، شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقىنىمۇ قوللاپ قويۇش لازىم دەيدىغان مۇتەخەسسىسلەرمۇ بار ھازىر سۆزلەۋاتىدۇ بۇنى. يەنە يىغىپ كەلگەن چاغدا، ناتو بۇنىڭدىن كېيىن ئەگەردە نىشانلارنىڭ بىرىنى خىتاي دەپ كۆرىدىغان بولسا، ئەمدى خىتايغا قارشى يالغۇزلا ئىقتىساد، تىجارەت، سىياسەت، دىپلوماسىيە ئەمەس، بۇنىڭدىن كېيىن خەۋپسىزلىك جەھەتتە، مۇداپىئە جەھەتتىمۇ خىتايغا قارشى چىقىدىغان بىر ئەھۋال پەيدا بولىدۇ دەپ ئويلايمەن. ھەمدە مۇشۇ ئامېرىكىنىڭكى ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا يەرلەشتۈرگەن نۇرغۇن ئەسكەرلەر بار. بۇنىڭدىن كېيىن ئامېرىكىمۇ مۇشۇ 2020گىچە، يەنى كېلەر يىلغىچە ئۆزىنىڭكى مۇشۇ ھاۋا ئارمىيىسى ۋە دېڭىز ئارمىيىسىنىڭ 60%ىنى ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا يەرلەشتۈرۈپ بولىدۇ. بۇ يەرنىڭكى مەركىزى ھەمدە ھاۋايى بولمايدۇ. گۇئام دەيدىغان بىر ئارال بار. ئۇ ئارال ھازىر مەركەز بولۇپ قالدى ھازىر. يەنى خىتايغا قارشى بۇنىڭدىن كېيىن سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، مۇشۇ تېخنولوگىيە، ئاخبارات، يەنى ئىستىخبارات ۋە ئارمىيە. ھەر جەھەتتىن خىتايغا بىر بېسىمنى شەكىللەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ئەگەردە خىتاي بىلەن ماۋۇ ئامېرىكىنىڭكى مۇناسىۋىتى ئەگەر راۋان بولماي قالسا، بۇنىڭدىن كېيىن ئەمدى دۇنيا شۇ بۇرۇنقى سوغۇق جەڭدەك يېڭى بىر سوغۇق جەڭنىڭ مەيدانغا كېلىشى ناھايىتى چوڭ ئېھتىمال بىلەن كۆرۈنۈۋاتىدۇ ھازىر. تۈركىيە پارلامېنتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى تېخىمۇ كۈچلۈك ياڭراۋاتىدۇ. بۇ ھال تۈركىيە ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا تۇتقان پوزىتسىيىسىگە قانداق تەسىر كۆرسىتىۋاتىدۇ؟ بۇنىڭدىن كېيىن تۈركىيە ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا قانداق يول تۇتۇشى مۇمكىن؟ توغرا، تۈركىيەنىڭكى مۇشۇ مېدىيا، نېمە، ماۋۇ سوتسىيال مېدىيامۇ بەك، نېمە، ئۇيغۇر مەسىلىسىنى بەك كۈن تەرتىپكە ئەكىۋاتىدۇ. يەنى شۇنى بۇ ھۆكۈمەت ياكى بۇ سىياسەتچىلەر بۇنىڭغا قاراپ تۇرالمايدۇ ئەمدى. مەجلىستە ئەمدى نۇرغۇن مىللەت ۋەكىللەرمۇ تىلغا ئېلىۋاتىدۇ بۇنى، ئەمما ھۆكۈمەت تېخى بۇنىڭغا بىر جاۋاب بەرگىنى يوق. بۇرۇنمۇ جىق دېدۇق، ھۆكۈمەتنىڭكى ئۇيغۇر مەسىلىسىندىكى بۇ ئىككىلەم، يەنى ھەم ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى قوغداش، ھەم ئۆزىنىڭ خىتايدىكى بولغان مەنپەئەتىنى قوغداشنىڭ ئارىسىدا بۇ سىقىشىپ قالغان گەپ ئەمدى. شۇنىڭغا ھۆكۈمەتتىن ھازىر تېخى بىر ئاۋاز كەلمەيۋاتىدۇ. ئەمما جەمئىيەتتىن ئەگەردە مۇشۇنداق بىر چىڭ ئاۋاز بولغان تەقدىردە، بۇ ھۆكۈمەتمۇ قىيىن كۈندە قالىدۇ. چۈنكى نەتىجىدە، يەنى تۈركىيەنىڭكى ئىچكى سىياسىتى تۈركىيەنىڭ خىتاي سىياسىتىدىن مۇھىم بولىدۇ ئەمدى. چۈنكى ئىچكى بۇ سىياسەتنى ياخشى ئېلىپ بارالمىغان ۋاقتىدا سايلامدا ئۇتتۇرىدىغان گەپ. چۈنكى خىتاي ئۇ بىر ھۆكۈمەتكە، بىر پارتىيەگە ياردەم قىلالمايدۇ سايلامدا. شۇنىڭغا بۇ داۋانىڭكى جەمئىيەتتە، مۇشۇ سوتسىيال مېدىيادا ۋە بولسا يەنى ئوچۇق مېدىيالاردا ۋە مەجلىسلەردە تىرىشىش لازىم. ھۆكۈمەت بۇنىڭغا يول بەرمىسىمۇ، مۇشۇ جەمئىيەتنىڭكى كۈچى بىلەن، مۇشۇ جەمئىيەتنىڭ ئاۋازى بىلەن بىر بېسىم ئىشلىتىش. ئۇنداقتا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى، يەنى تۈركىيەدىكى تەشكىلاتلار بۇ خەلق بىلەن يېقىن بىر مۇناسىۋەتلەرنى قۇرۇپ، بۇرۇنقى ئىسا بەگنىڭكى تۇتقان يولىغا ئوخشاش، يەنى ئانادولۇنى، پۈتۈن تۈركىيەنى ئايلىنىپ، بارغان يەردە شەرقىي تۈركىستاننى ئاڭلىتىپ قىلىشقا توغرا كېلىۋاتىدۇ. چۈنكى بۇ بۈگۈنمۇ كۆرۈۋاتىمىز، مىسال، تۈنۈگۈن دەيلى. تۈنۈگۈن بۇ خەلقئارا ئىنسان ھەقلىرى كۈنى. تۈركىيەنىڭكى نۇرغۇن يېرىندە ھېچبىر ئۇيغۇر يوق ھالدا بەزى تەشكىلاتلار ئۆز ئالدىغا ئاشۇ كۈننى قۇتلاپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئېلىپ ياكى بىر نۇتۇق سۆزلەپ ياكى بىر باسىم بىلدۈرۈشىنى بېرىپ قىلغانلارنى كۆردۇق. ھەمدە بۇ تۈركىيەدە ياشاۋاتقان نۇرغۇن ئۇيغۇرلارمۇ نۇرغۇن تەشكىلاتنىڭ ئورۇنلاشتۇرغان يىغىنلارغىمۇ قېتىلدى. مىسالغا، ئانكارا، يالغۇزلا ئانكارادا ھەم نامايىش بارتى، ھەم مۇشۇ يىغىنلار بارتى، كونفېرانسلار بارتى. يەنى يىغىپ كەلگەندە 10دىن جىق بىر پائالىيەت ئانكارادا پەيدا بولدى. بۇ جەمئىيەتنىڭكى كۈچىدۇر، بۇ خەلقنىڭ كۈچىدۇر. جامائەت پىكرىگە ئەھمىيەت بەرمىگەن تەقدىردە ھۆكۈمەتمۇ تەس كۈندە قالىدۇ. شۇڭلاشقا جامائەت پىكرىنى كۈچلەندۈرۈش بىلەن بىرلىكتە ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىش بۇ دېموكراتىيە تۈزۈمدىكى دۆلەتلەرنىڭكى ئىشلىتىدىغان بىر ئۇسلۇب ھەمدە سىياسىي بىر ئۇسلۇب. مەنچە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار مۇشۇ يوللاردا مېڭىش لازىم دەپ ئويلايمەن. ياۋروپا ئىتتىپاقى مۇدىرىيىتى 3-دېكابىر مۇزاكىرە قىلىش ئارقىلىق 5G تېخنىكىسىنى تېخىمۇ ئىشەنچلىك شىركەتلەردىن كىرگۈزۈش توغرىسىدا بىر يەكۈن چىقاردى. ياۋروپا ئىتتىپاقى مۇدىرىيىتىنىڭ چىقارغان بۇ يەكۈنى خىتايغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئەسلىندە بۇ بۇرۇنمۇ دېگەن، كىم مۇشۇ سانائىگە ئىگە بولۇپ قالسا، ئۇ دۇنيانىڭ چوڭ دۆلەت بولالايدۇ. بىرىنچى سانائىنى ئەنگلىيە تاپقاچقا، ئۇلار خەلقئارادىكى ئەڭ چوڭ دۆلەت بولدى. ئىككىنچى سانائى ۋە ئۈچىنچى سانائى ئامېرىكا ئىجاد قىلغاچقا، ئامېرىكا مۇشۇ دۇنيانىڭكى جاھانگىر دەۋلەت بولدى. ھازىر مۇشۇ تۆتىنچى سانائىي دەيدىغان، يەنى بۇ سۈنئىي ئەقىل، مۇشۇ سانائىيغا ھەممە دەۋلەت ئەمەس-دە، كۈچلۈك دەۋلەتلەر بۇنى قولغا چۈشۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. يەنى بۇ كىم بار دېگەندە، ئامېرىكا بار، گېرمانىيە بار، ژاپونىيە بار، ھىندىستان بار ۋە خىتاي بار. بۇلارنىڭ ئارىسىدىكى رىقابەت مۇشۇ كىم ئەڭ يۇقىرى تېخنولوگىيە ئىگە بولسا، ئاشۇ سورايدۇ ئەمدى جاھاننى. شۇنىڭغا بۇ خىتاي مۇشۇ بۇندىن 7-8 يىل ئەۋۋەل بىر مۇشۇ تېخنولوگىيەدە ئەڭ يۇقىرى تېخنولوگىيە ئېرىشىش ئۈچۈن مەيد ئىن چاينا 2025 دەيدىغان بىر پروجېكتنى ئوتتۇرىغا قويغان. ۋە بۇ ئەگەردە 10 ساھەدە ئەگەردە مۇشۇ يېتەكچى بىر دەۋلەت ھالىغا كەلگەن بولسا، ئەبەقى دېگەن بۇ يىپەك يولى پروجېكتى بىلەن، ئۇنىڭدىن كېيىن ھازىر خىتاينىڭكى ساھىب بولغان ئەسكىرىي كۈچى بىلەن بىرلىكتە تېخنولوگىيە كۈچى بىلەن جاھاننى سورىماقچىدى. ئەمما ئامېرىكا بۇ تېخى بۇ مەيد ئىن چاينا 2025 تېخى ئەمەلىيلەشتۈرەلمەي، بۇنىڭغا قارشى چىقىشقا باشلىدى. ۋە خىتاي بۇنى چۈشەنگەچكە، بۇ مەيد ئىن چاينا 2025 بۇ پروژېنىمۇ سۆزلىمەيدىغان بولۇپ قالدى. ئامېرىكىنىڭكى مۇشۇ بىرسى جۇڭشىڭ، بىرسى خۇاۋېيگە قارشى بىر جازالاندۇرۇش بىر سىياسەتنى ئېلىپ بارغاندىن كېيىن، بۇ ئىككى شىركەتنىڭكى ئاجىز يېرىنى كۆرۈپ قالدۇق. بۇ شىركەتنىڭكى ئاجىز يېرى نېمە دېگەندە، مۇشۇ ئەبەقى دېگەن 5G بولسۇن ۋە ھازىرقى خىتاينىڭكى ئىشلىتىۋاتقان مۇشۇ IT مۇشۇ سىستېما، يەنى كومپيۇتېر بىلەن، ئىنتېرنېت بىلەن شەكىللەنگەن بۇ سىستېمىدىكى نازۇك چىپ دېگەن پارچىلارنى ئامېرىكىدىن ئالىدىكەن. تېخى ئۆزى تېخى مۇستەقىل ئەمەسكەن بۇ جەھەتتىن. شۇنىڭغا ھەر ئىككى شىركەت زىيان تارتقان بولدى. بولۇپمۇ جۇڭشىن شىركىتى مۇشۇ شى جىنپىڭنىڭكى ترامپقا شەخسىي بىر تېلېفون قىلىپ، ئۇ يەردە 10 مىڭ ئادەم تاماق يەيدىغانلىقىنى دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن جازا بېرىش بىلەنلا تۈگىدى ئەمدى. ئەمما جۇڭشىن شىركىتى بىر يارا ئالغان بولدى. ھازىر مۇشۇ خۇاۋېي شىركىتىگە كەلدى. خۇاۋېي شىركىتىنىڭكى ئېلىپ بېرىۋاتقان بۇ 5G تېخنولوگىيىسى نۇرغۇن مۇشۇ ئىنتېرنېت ۋە مۇشۇ بىلىشىم تېخنولوگىيە دەيدۇ تۈركچىدە. بۇنى تېخىمۇ تېزلەشتۈرۈشكە يارايدۇ ۋە كەلگۈسىدىكى مۇشۇ سۈنئىي ئەقىل بولسۇن ۋە باشقا تېخنولوگىيە بولسۇن، ئۇنىڭغا يارايدىغان بىر ئاساسىنى قۇرۇپ چىقالايدىغان بىر تېخنولوگىيە ئەمدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا بۇنىڭغا قارشى چىقىۋاتىدۇ. ئامېرىكا يەنە قالغان تۆت دۆلەت بىلەن بىرلىكتە ئىستىخبارات جەھەتتىنمۇ مۇشۇ 5Gنىڭ ئىشلەتمەسلىكىنىمۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بەزى دۆلەتلەر ماقۇل دەۋاتىدۇ، بەزىلىرى ماقۇل دېيەلمەيۋاتىدۇ. يەنى ئامېرىكىنىڭكى شېرىك دۆلەتلىرىنىڭ كۆپى ياۋروپادا. ياۋروپادا مىسالغا ئەنگلىيە بولسۇن، گېرمانىيە بولسۇن، مۇنداق چوڭ دۆلەتلەرمۇ 5Gدىن قۇتۇلۇشتىنمۇ بىراز لىڭقىلتاقتاق بىر ئەھۋالدا ھازىر. چۈنكى بۇ بىۋاسىتە مۇشۇ 5Gنى ئىشلەتكەن تەقدىردە بۇلارنىڭكى چىقىمى ئاز بولىدۇ. ھەمدە ئاۋۇ ئۆزى ئىشلەپ چىقارسا، ئۇ قىممەت توختايدۇ. ئۇنى ئىشلەتكەن تەقدىردە بىر پەلەمپەي، يەنى بىر پەلەمپەي ئۈستىگە چىقالىغان بولىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ئاسان يولدىن مېڭىشنى بەزى دۆلەتلەر تاللىغان. شۇنىڭغا شۇنىڭغا بۇ ھازىر خىتاينىڭكى 5G تېخنولوگىيە ۋە ئۇنى 5G تېخنولوگىيە بىلەن ئىشلەنگەن بەزى ئەسۋابلارنى ئېلىش جەھەتتە ياۋروپا بىرلىكىنىڭكى بىر قارارى، قارشى چىقىش قارارى خىتاينىڭكى مۇشۇ تېخنولوگىيە تەرەققىياتىگە بىر زىيان بەرگەن بولىدۇ. ۋە كەلگۈسىدە مۇشۇ تۆتىنچى سانائىينى قولغا چۈشۈرۈش جەھەتتە خىتاينىمۇ كېچىكتۈرۈپ ۋە خىتاينىڭكى تەرەققىياتىنى ئاستىلاشتۇرۇشقىمۇ بىر ئامىل بولىدۇ. خىتاي بىزنىڭ ھەر بىر گۇۋاھلىق ۋە پائالىيەتلىرىمىزگە قارىتا بايانات ئېلان قىلىۋاتىدۇ. مەسىلەن، دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇقنىڭ ئائىلىسىدىكىلەر ھەققىدە بەرگەن گۇۋاھلىقىغا، «سەن ئۇيغۇرلارغا پىلانلىق تۇغۇتنى يولغا قويۇپ، مەجبۇرىي بالىمىزنى چۈشۈردۈڭ دەۋاتىسەن. لېكىن بۇ دوكتورنىڭ بەش قېرىندىشى باركەن» دېگەن تېتىقسىز رەددىيەنى بەردى. باشقا گۇۋاھلىق بەرگۈچىلەرگىمۇ ھەر خىل تەھدىت ۋە رەددىيەلەرنى بېرىپ كېلىۋاتىدۇ. بىز ئۇيغۇرلارمۇ خىتاينىڭ ئۇيغۇرلارنى يالغانچى دەپ قارىلاپ بەرگەن ھەر بىر باياناتىغا قارىتا دەل ۋاقتىدا بايانات ئېلان قىلساق دېگەن ئۈمىدتىمىز. سىزچە، قايسى تەشكىلات بۇ باياناتنى بېرىشكە ئەڭ مۇۋاپىق؟ ئەسلىدە بىۋاسىتە بۇ ئىنكاسنى بېرىدىغان كىشى مۇشۇ دوكتور قارلۇق. ھەمدە بەردى. ھەمدە بۇ تۈركىيەنىڭكى مۇشۇ سوتسىيال مېدىيادىمۇ جىق نېمە، ئىنكاسلارمۇ بولدى. يەنى دوكتور قارلۇقنى قوللايدىغان ئەھۋالمۇ پەيدا بولدى. ئەگەردە بۇ دوكتور قارلۇقنىڭكى ئىنكاسى ئەگەردە نەتىجە ئالغان تەقدىردە باشقا تەشكىلاتلارنىڭكى تەنقىد قىلىشىنىڭ ھاجىتى يوق دەپ ئويلايمەن. چۈنكى قانداق ئىش بولسا، ئاشۇ ئىشقا ئىگە بولغان يادا ئىگىلىك ھوقۇقى بولغان ئۇ كىشى دېيىش لازىم ئەمدى. ئەمما بولماي قالغان تەقدىردە تۈركىيەنىڭكى تەشكىلاتلىرى ئوتتۇرىغا چىقىش لازىم. ۋە خىتايغا قارشى دوكتور قارلۇقنى قوغداش لازىم دەپ ئويلايمەن. بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز، بۇ دوكتور ئابدۇرېشىت قارلۇق ئەپەندىمنى پەقەت مىسال قىلىپ كۆرسىتىۋاتىمىز. بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز، خىتاي ئۇيغۇرلارغا قارا چاپلاپ ھەر بىر قېتىم بايانات ئېلان قىلغان ۋاقتىدا ياكى بولمىسا ئۆتكەنكىگە ئوخشاش ئۇيغۇرلارنى تېررورىزم بىلەن چېتىپ ئىشلىگەن فىلىملىرىنى دۇنياغا ئېلان قىلغان ۋاقتىدا ئۇيغۇرلارمۇ خىتايغا قارشى بايانات ئېلان قىلىشى كېرەك دېمەكچى. ئەگەر شۇنداق بولۇپ قالسا، بۇنى قايسى تەشكىلات قىلسا ئەڭ مۇۋاپىق بولىدۇ؟ ئەمدى خەلقئارادا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئەڭ چوڭ تەشكىلات دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنى قارشى باياننى ئېلان قىلىش لازىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇشۇنداق خىزمەتلىرى بارمۇ؟ يەنى ھەر ۋاقىت بايانات ئېلان قىلىۋاتامدۇ خىتايغا قارشى؟ ئەسلىندە بېرىۋاتىدۇ. شەخسىي جەھەتتىن بولسا، مىسالغا، دولقۇننىڭكى ئۆزى ياكى مەن بولسام ۋە باشقا، مىسالغا، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى سۆزچىسى دىلشات رېشىت ھەر دائىم بۇنى باياناتىنى نېمە، دۇنياغا تونۇتۇۋاتىدۇ، بىلدۈرۈۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ خىتاي مەتبۇئاتلاردا، ئىنگلىز مەتبۇئاتلاردا بۇلار چىقىۋاتىدۇ. ئەمدى بىر تەشكىلات قۇرۇلغاندىن كېيىن، تەشكىلاتنىڭ مۇئەسسەسەلىرى ھەممىسى ئولتۇرۇش لازىم يەر-يەرگە. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە ئەڭ كۆپ مۇشۇ تەشكىلاتنىڭكى سۆزچىسى چىقىپ سۆزلەش لازىم. بۇ بىر قائىدە ئەمدى. بۇنىڭ جىق بىر پايدىسى بار. بىرىنچىسى، سۆزچى ئەگەردە خاتا دەپ سالسا، رەئىس تۈزىتەلەيدىغان بىر ئەھۋال بولۇپ قالىدۇ. ئەمما رەئىس چىقىپ ئەگەر خاتا سۆزلەپ قالسا، كەينىگە دەسسەيدىغان قەدەم قالمايدۇ. يەنى تۈزىتىشنىڭكى ئىمكانى بولمايدۇ. ھەمدە بۇ سۆزچى بولغاچقا، بۇ تەشكىلاتنىڭكى مۇئەسسەسەلەشكەنلىكىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. ھەمدە سۆزچىمۇ ئاشۇ كەسىپ بىلەن، ئاشۇ ئىش بىلەن شۇغۇللانغاچقا، دائىم ئىزدىنىپ، دائىم بۇنىڭغا جاۋاب بېرىدىغان سۆزلەرنى، پىكىرلەرنى ئىزدەپ ۋە تەييار بولۇشقا تىرىشىدۇ. شۇنىڭغا تەشكىلاتنىڭكى سۆزچىسى ئەڭ باشتا سۆزلەش لازىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سۆزچىسى كىم ئۇ، باياناتچىسى؟ دىلشات رېشىت. يەنى دىلشات رېشىت ئەپەندىم بۇ ئىش، خىزمەتنى قىلىۋاتىدۇ مۇشۇ ۋاقىتقىچە دېمەكچىسىز؟ ھە، 20 يىل بولدى دىلشات رېشىت. باشتا باشقا تەشكىلاتلار ئۈچۈنمۇ سۆزلەۋاتىدۇ. ئۇ كېيىنكى مۇشۇ 17-18 يىلدىن بېرى دائىم بۇ ئىشنى قىلىۋاتىدۇ. بەلكى نۇرغۇن بالىلار بەلكى خىتايچىدىن پايدىلانالمايدۇ بەلكى. ئامېرىكا ئاۋازىدىن BBCگىچە، رويتېرستىن مۇشۇ APگىچە، ھەم ئىنگلىزچە ھەم خىتايچىدا بۇنىڭ ھەر دائىم، ھەر ئاشۇ ۋاقىتتا ئۇنىڭغا جاۋاب بېرىپ، ئىنكاس بىلدۈرۈۋاتىدۇ. قىلىۋاتقان خىزمىتىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئۆتكەن ھەپتە خىتاي ئۇيغۇرلار توغرۇلۇق، ئۇيغۇرلارنى تېررورىزمغا چېتىپ 50 مىنۇتلۇق فىلىم چىقارغاندىن كېيىنلا، تالىبانلار خىتايغا قارشى بايانات ئېلان قىلدى. يەنى خىتاينىڭ يالغان سۆزلەۋاتقانلىقىنى، ئۇلارنىڭ ئىچىدە ئۇيغۇر جىھادچىلارنىڭ يوقلۇقىنى ئوچۇق ئاشكارا ئېلان قىلدى. تالىبانلار بېيجىڭغا بېرىپ زىيارەتلەرنى ئېلىپ بېرىپ، خىتاي بىلەن يېقىنلىشىۋاتقان بۈگۈنكى كۈندە خىتايغا قارشى بۇنداق بىر باياناتنى ئېلان قىلىشى بىزگە نېمىدىن دېرەك بېرىدۇ؟ دېمەك، بەزى مەنپەئەتلەردە تالىبان بىلەن خىتاي يېقىنلىقى، مەنپەئەتتىن تۈپەيلى يېقىنلىقى بار ۋە نۇرغۇن سۆھبەتلەر ئۆتكۈزۈۋاتىدۇ. دېمەك، بەزى مەنپەئەتلەردە توغرا كەلمىگەن گەپ. ئەسلىندە خىتاي تالىبانغا باغلاش تالىباننىمۇ راھەتسىز قىلىدۇ. ئەسلىندە خىتاي بۇ ئەل قائىدىغا باغلاپ كەلگەنتى. ئەمما بۇ ئەل قائىدە بىلەن تالىبان بۇ ئىچ-ئىچىگە كىرگەن تەشكىلات دەپ كۆرگەچكە، بۇ تالىبان بىلەن ئەل قائىدىنى بىرلىكتە تېررور تەشكىلاتى دەپ كەلگەن. ھەر دائىم دېمىسىمۇ، بەزەندە مۇشۇنداق ئىپادىلەرنى ئىشلىتىۋاتىدۇ. ھەمدە بۇ ئۇيغۇرلارنى تېررورىست دېيىش ئۈچۈن چوقۇم ئۇ تەشكىلاتلار، بولۇپمۇ ئەل قائىدىغا باغلاش لازىم خىتاي. بۇ باغلاش شەكلى بىلەن بىرلىكتە تالىباننىمۇ مۇشۇنداق نېمە ئىچىگە ئالغان بولىدۇ. ھالبۇكى، مۇشۇ خىتاي تالىبان بىلەن كۆرۈشۈش جەريانىدا تالىباننى بىر تېررور تەشكىلاتى كۆرمىگەنلىكىنىمۇ ئىسپات قىلىۋاتىدۇ ئەسلىندە. چۈنكى ئامېرىكا تالىبان بىلەن سۆھبەت قىلغان جەرياندا ۋە تالىبان بىلەن مۇناسىۋىتى بىراز يىرىكلەشكەن ۋاقتىدا خىتاي دەرھال تالىباننىڭ ھەيئىتى بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. بىر ماۋۇ نېمە، ئافغانىستاندا مۇنداق بىر كۆز قاراش بار. مەيلى ھۆكۈمەت بولسۇن، مەيلى تالىبان بولسۇن، مەيلى پۇقرا بىر ئافغانىستانلىق بولسۇن. بۇلار مۇنداق ئويلايدۇ. پۈتۈن دۇنيادىكى، ھەر دەۋردىكى پۈتۈن دۇنيادىكى كۈچلەر بىزگە ھۇجۇم قىلغان، بىزنى ئىشغال قىلغان، بىزگە تاجاۋۇز قىلغان. ئەمما يالغۇزلا خىتاي بىزگە قىلمىدى. ھەمدە خىتاي بىر دوستانە بىر دەۋلەت، بىزگە مەبلەغ سېلىۋاتىدۇ، بىزنىڭكى كانلارنى ئېچىۋاتىدۇ دېگەندەك مۇشۇلارنى بانا قىلىپ تۇرۇپ، شۇنىڭغا بۇ مەيلى ھۆكۈمەت بولسۇن، مەيلى تالىبان بولسۇن، مەيلى قالغان گۇرۇپپىلار بولسۇن، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۆزگىچە بىر خىل چۈشەندۈرۈشى بار. خىتاي بولسا بەلكى بۇنداق قارىمايدۇ ئەمدى. خىتاي ئەمدى ئۇيغۇرلارنى تېررورىست دېيىش ئۈچۈن، بۇلارغا بۇ بەتنامنى چاپلاش ئۈچۈن چوقۇم مۇشۇ بىر تېررور تەشكىلاتى بىلەن باغلاش لازىم. ھەتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىمۇ مۇشۇ تېررور تەشكىلاتىغا باغلاۋاتىدۇ. يېقىنقى مۇشۇ 3-4 كۈندىن بېرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىغا ناھايىتى ھۇجۇم قىلىپ كېتىپ بارىدۇ. ئۇنىمۇ تېررور تەشكىلاتقا باغلاپ تۇرۇپ، ئۇنىڭ بىر دېموكراتىيە، سىياسىي، ئىنسان ھەقلىرى ۋە شەرقىي تۈركىستاننىڭكى خەلقىنىڭ ئۆز، نېمە، ئەركىنلىكى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان بىر تەشكىلات دەپ كۆرمەي، ئۇنىمۇ تېررور تەشكىلاتىغا ئايلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. چۈنكى بۇنىڭكى بىر پايدىسى شۇ، خىتاينىڭ چىقارغان بىر تېررورغا قارشى بىر قانۇنى بار. خەلقئارانىڭكىمۇ، بىرلەشكەن دۆلەتلەرنىڭمۇ چىقارغان، ئامېرىكىنىڭمۇ چىقارغان ئاشۇنداق تېررورغا قارشى قانۇنلار. يەنى ئاشۇلاردىن پايدىلىنىپ، يەنى بۇ قانۇنلاردىن ئۇيغۇرلارنى، بولۇپمۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى ھەممىسىنى يوقىتىشقا تىرىشقان. ئەمما بۇ قىلمىشلىقى خىتاينىڭ بىر يالغانچى بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى تېخىمۇ بۇ يەردە ئاشكارا قىلغان بولدى. خىتاينىڭ كېيىنكى مۇشۇ 2-3 يىلدىن بېرى دەۋاتقان ۋە يا باشقا دۆلەتلەرگە ئېلىپ بېرىۋاتقان سىياسەتلەرنىڭكى، سۆزلەۋاتقان چىرايلىق سۆزلەرنىڭ بىر قىسمىنىڭ يالغان بولغانلىقىنى ما غەرب دۆلەتلەر ھازىر بارغانسېرى بىلىپ كېتىپ بارىدۇ. خىتايدا يالغان گەپ قىلماق بىر مەرىپەت، بىر ئالاھىدىلىك. ئەمما غەرب دۆلەتتە يالغان گەپ قىلماق بىر ئەخلاقسىزلىق. ئىككى تەرەپنىڭكى بۇ يالغان گەپ قىلىش دېگەن مەسىلىدە ئوخشىمايدىغان كۆز قاراشلار بار. شۇنىڭغا خىتاي بۇ يالغان گەپلەرنى دەۋېرىدۇ. ئەمما غەرب دۆلەتلەر بۇ يالغان گەپ قىلغاندىن كېيىن توختاپتۇ، بۇمۇ ھەممە نېمىنى توغرا دېمەيدىكەن دەپ، بۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى مەيلى شەرقىي تۈركىستان ئۇيغۇرلارغا بولسۇن، مەيلى مۇشۇ تىبەتلەرگە بولسۇن ئېلىپ بارغان سىياسىتىدە ھەممە ئادەم گۇمانلىق بىلەن قارايدىغان بولىدۇ. يەنى ئۇلارغا تۆھمەت چاپلىغان تەقدىردىمۇ گۇمان بىلەن قارايدىغان مۇنداق بىر ئەھۋاللار پەيدا بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇنداق ئەھۋال داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت سىزگە، ئەركىن ئەكرەم ئەپەندى، قىممەتلىك ۋاقتىڭىزنى ئاجرىتىپ، پروگراممىمىزغا ئالايىتەن قاتنىشىپ، قىممەتلىك پىكىرلىرىڭىزنى كۆرۈرمەنلىرىمىز بىلەن ئورتاقلاشقىنىڭىز ئۈچۈن سىزگە كۆرۈرمەنلىرىمىز نامىدىن، شۇنداقلا بارلىق خىزمەت خادىملىرىمىز نامىدىن چىن كۆڭلىمىزدىن رەھمىتىمىزنى ئېيتىمىز. رەھمەت سىزگە. رەھمەت ئېيتىمەن. كۆرۈرمەنلەرگىمۇ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئىستانسىمىز ئىستراتېگىيە ھەققىدە سورايدىغان سوئاللىرىڭلارغا ۋاقتىدا جاۋاب بېرىش ئۈچۈن مەخسۇس ئېلخەت ساندۇقى ھازىرلىدى. مۇتەخەسسىسلىرىمىزدىن سورايدىغان سوئاللىرىڭلار بولسا، ئېلخەت ساندۇقىمىزغا يېزىشىڭلارنى تەۋسىيە قىلىمىز. بىزنىڭ ئېلخەت ئادرېسىمىز strategiya.nima.deydi@gmail.com. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى سۆھبىتىمىزدە كۆرۈشكىچە خۇشۋاق بولۇڭلار.